السلام علیکم سنگت، کیا حال ہے؟ سئیں طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد اختر تے تساں ݙیہدے پئے اختر ولاگ۔ ماشاءاللہ اڄ ٹائم تھی ڳئے، تقریباً 1:30 the time تھی ڳئے۔ میں سویرے سویرے کوئی کم کرݨا ہئی، پیٹر وغیرہ بݨاوݨا ہئی، جیویں کہ گھر دیاں مصروفیات ہوندن، اے وی کم لازمی ہووݨا چاہیدا ہے۔ اے ساݙے کنے الحمدللہ اللہ پاک دا لکھ شکر ہے جو ساݙے کنے ہنر ہے، اساں ڈگیاں دا کم کریندوں، پیٹریں دا۔ تہاکوں بلکہ ݙکھوا ݙیوں، اے جیڑھا کہ ݙیہدے پئے دوستو، اے پیٹر بݨیندوں اساں۔ تے الحمدللہ اے ساکوں ݙتا نے کمپنی والے۔ تے کم ایہو کریندوں اساں۔ اڄ جیڑھا نا پیٹر بݨا تے فائنلی گھر پہنچ چکے سے۔ تے موٹر سائیکل ساݙی کھڑی ہے اتھاں۔ تے اسحاق بھرا جیڑھا نا، جیڑھا کہ بلکہ ویلے منڈے کنے اساں ڳئے ہاسے، او وی ساݙے نال ہئی۔ تے ساݙے کنے ہک کال وی آئی ہے، کیونکہ اساں پہلے جیڑھا ویڈیو بݨیندے ہاسے نا سئیں، ہوندے وچ اپݨا نمبر ݙتی کھڑے ہاسے، پراݨے جیڑھا سارے ویڈیو ہن، تے شاید انہیں کوئی سرچ کیتے ݙٹھے، رضوان بھرا نے اپݨا کال کیتی ہے ساݙو، او وی تہاکوں حال حویلا کریندے ہیں۔ تے کمنٹ وچ اپݨی رائے تساں لازمی ݙسݨے۔ کافی دوست ہن جیڑھا کہ آہدے پئن یار تساں انہیں کنے کیوں ڳئے؟ تے کجھ دوست ساݙے بھرا ڳالھے بھولے جیکوں آہدن او اینجھے وی ہن جیڑھے کہ آہدے پئے ہن سئیں تساں اے اپݨے فیم گھنݨ دی خاطر، فیمس تھیوݨ دی خاطر ہنیں دے بارے غلط ویڈیو بݨائی پئے وے۔ لیکن کیڑھا ٹائم خدا دا ہے، اساں کوڑ نہیں سے مریندے، نہ کہ انہیں کنے ݙردوں، جیڑھے بھرا ساݙے کمنٹ کیتے نے۔ انہیں دی بلکہ اپݨا جذباتیں دی اساں قدر کریندوں، تے ہنیں کوں وی حق بݨدے ساݙے جذباتیں دی قدر کرن، تھوڑا بہتا ساݙے بارے وی سوچن۔ ہاں بھئی اساں کیا یار، کہیں انہیں دی ساݙی دشمنی ہئی، کوئی بنے سواندری کائنا ہاسے جیڑھا کہ اساں انہیں دے خلاف ویڈیو بݨائے سے۔ جیویں ساݙے نال حال گزرے الحمدللہ بالکل اللہ پاک ڄاݨی ڄاݨے، ہک ڳالھ اتے تلے نہیں سے کیتا۔ ٹھیک ہے دوستو، تے اسحاق بھرا وی آندا پئے، جیڑھا کہ ساݙے نال ویلے منڈے ہوݨی دے گھر دو ڳیا ہئی۔ تے انشاءاللہ تہاݙے نال او شیئر کریندوں۔ لیکن تساں اے کمنٹ اچ اپݨی دل دا، اپݨے خیالات دا اظہار لازمی کرݨے، کمنٹ لازمی کرݨے بھئی کیویں اے ساریاں ڳالھیں صحیح ہن یا کہ غلط ہن۔ تے عزت ذلت ݙیوݨ والی میݙے رب دی ذات ہے۔ ٹھیک ہے دوستو، ساکوں انہیں دی بالکل ضرورت کائنی، نہ کہیں کوں ملݨ دی ضرورت ہے۔ جیڑھے ساݙی قدر کریندن یا ساݙی ویڈیو ݙیہدن، انشاءاللہ اساں وی انہیں نال فل سپورٹ کرݨی ہے۔ تے ہک ݙوجھے نال جݙاں مخلص تھی تے فل سپورٹ کریسوں تاں اللہ پاک انشاءاللہ، انشاءاللہ تہاکوں ساکوں یکے دوستے بھراویں کوں لازمی کامیاب کریسی۔ ٹھیک ہے دوستو، اسحاق بھرا آندا پئے، ڄلدوں ہوٹل تے چاہ ہی پیندوں تے تہاݙے نال گپ شپ لیندے ہیں۔ ٹھیک ہے سئیں دوستو، انشاءاللہ ملدے ہیں۔ ہاں تے دوستو، جیویں کہ تہاکوں ݙسیندا پیاں، ویندے پئے ہیں ہوٹل تے، اے آ ڳئے اسحاق بھرا۔ کیا حال ہے خدا سئیں؟ الحمدللہ۔ طبیعت فٹ ہے؟ بہترین ہے۔ ماشاءاللہ سئیں، اساں ہوٹل تے پہنچ آئے ہیں۔ اے جتھاں کہ اساں ٻیٹھوں، اے ہن مناظر، اے ٻال چھوٹے چھوٹے وی ودن۔ اے ہے سئیں اپݨا چوک جتھاں کہ چاہ شاہ پیندوں۔ اے کھڑے عامر بھرا ہوٹل والا، ایندے پئے چاہ بݨیندا پئے۔ تے جئیں بھرا وی پیوݨا ہووے تکھے تکھے پہنچݨ والی کرے تاکہ اساں چاہ پی تے ولا اݙر نہ ونڄوں۔ ایویں خدا؟ جی، جی۔ تے اے کھڑے سئیں ساݙا عباس بھرا یوٹیوبر۔ کیا خدا سئیں؟ ٻیا سئیں ٹھیک، اختر بھرا تساں کیا حال ݙیو سئیں، ویلے منڈے کنے ڳئے ہاوے سئیں۔ اچھا، ویلے منڈے کنے؟ ہاں۔ پتہ لڳ ڳیا کیا؟ پتہ لڳ ڳئے سئیں، تے اساں تہاکوں آکھݨا چاہندے ہاسے تساں ساݙے نال مشورہ نہیں کیتا، اے تاں کئی ایسا بندہ ہݨ میں تہاکوں تے کیا بس، بس، رہݨ ݙیو، خیر ہے۔ کٹھے کرݨا بے ضمیرا بندہ ہے، میری ڳالھ سݨ۔ صحیح۔ کہیں کوں وی ٹائم نہیں ݙیندا، اے پیسے گھندے، اور اڄ توں بعد میرا سارے ولاگ سارے ہیندے اتے وی ہوسن۔ ویلے منڈے تے۔ ہاں، عوام، ساری عوام ہے نا، جتنا وی یوٹیوبر ودن یا مقصد ولاگ ودن سارے، انہیں کنے میرا ہک میسج ہے کہ ویلے منڈے دی ہک ویڈیو وی نہ ݙیکھو، ٹھیک ہے، اینکوں سپورٹ وی نہ کرو۔ ہک دم جیویں ایندا اکاؤنٹ چاڑھیا سے، اساں لوگ ہی محنت کیتی ہے نا۔ ہاں، بالکل۔ ہک دم اینکوں تلے سٹو تاکہ اینکوں اپݨی عزت دا پتہ لڳے، کیونکہ اے کہیں کوں وی مقصد ہے اپݨا پروٹوکول نہیں ݙیندا، مہمان دی عزت نہیں کریندا۔ مین افسوس ہے وی ایہو ساکوں۔ ہاں، تساں جو اتنا سفر کر تے جسے اوندا حق بݨدا ہے، چلو یار ملے تے ہا۔ ملے تاں ہا۔ بندہ خالی سکھڑا پاݨی دا کیا بلکہ آہدا تے یار بہت کتنا مشکل کشا لڳ ڳئے تساں، ݙو ݙیہاڑاں تہاکوں لڳین آندے ویندے، کرائے خرچے ول اتھاں ملیا نہیں، تہاکوں آیا وی نہیں۔ صحیح ہے۔ اتنا مقصد ہے تساں مشکل نال ڳئے وے، اوں کنے پڄے وے۔ ہاں، ہک ڳالھ ہے، اگر خضر عمر گھر ہوندے نا، او تہاکوں پروٹوکول ݙیندے۔ بالکل صحیح ہے۔ او ٻہوں اچھے، ہاں، اچھے انسان ہن اور ہر بندے کوں پروٹوکول وی ݙیندن، ویڈیو وی نال بݨویندن۔ تے دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، اپݨا بلاول بھائی وی ویڈیو بݨائی پیا ہے، اوندا وی شکریہ ادا کریندوں تہہ دل نال، ٻہوں ہی مہربانی ہے اوں بھرا دی وی۔ اڄ ویلے منڈے دے خلاف سئیں میݙا ولاگ وی ہوسی، ویڈیو ہوسی۔ ٹھیک ہے۔ اور بڑا دلچسپ ولاگ ہوسی، کڑاکے دا ہوسی، ویلے منڈے دی میں پٹائی او کرݨی ہے نا۔ انشاءاللہ 8 وڄے یا 7 وڄے ویڈیو میں اپلوڈ کر ݙیساں۔ ٹھیک ہے۔ چینل کا نام کیا ہے؟ جان عباس ولاگ۔ ٹھیک ہے سر۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ چاہ پی گھنوں تے ولا بعد ٹرک لینے ہیں۔ پی گھنو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ خدا حافظ۔ ٹھیک ہے اسحاق بھرا، ملدے ہیں۔ تے بھیݙاں ڄٹ ہوندے نا سئیں، اے چرائی تے ویندے پئن تے اساں آ ڳئے ہیں اتھائیں کر ݙیہدے پئے اے روپیے روڈ، ایݙوں وی کݨک راہدی پئی ہے، ایں سائیڈ کنوں نال۔ تے اے وت کھڑے سارا اسحاق بھرا، ٻیا اسحاق بھرا۔ الحمدللہ سئیں، بہترین۔ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے، رب دی رحمت ہے۔ ماشاءاللہ۔ تے اڄ دی سئیں ویڈیو بݨیندے پئے ہیں بلاول بھائی دے طرفوں، جیڑھا کہ ساکوں سپورٹ کیتے نے، خصوصی ساݙی یعنی کہ ہمدردی کیتے نے۔ تے جنہیں دوستیں، کجھ دوستیں تک اساں پہنچائے تے کجھ دوستیں تک انہیں پہنچائے، انہیں دا تہہ دل نال شکریہ ادا کریندوں اساں۔ تے بلاول بھائی، تیکوں وی سلام تھی ڳیا، جتنا کہ او تیرے یار دوست ہن یا ݙو بھائی جان ٻیٹھے ہن، انہیں کوں وی تہہ دل دا شکریہ ادا کریندوں، انہیں دا وی ٻہوں مہربانی ہے تہاݙی سپورٹ کرݨ دا شکریہ۔ تے اسحاق بھرا، توں اپݨا بلاول بھائی کوں کیا آکھݨا چاہندیں؟ سارے طرفوں سلام تھی ڳیا گودا۔ اچھا بلاول بھرا، اے ہے شربو۔ ݙیہدا کھڑے ذرا۔ الاوݨ دا ݙا نہیں آندا، کیمرہ کھلیا کھڑا ہونا، سارا کم خراب تھی ویندا۔ ہاں، او آہدے گودا کی جے بالکل ڈال آیا کھڑے۔ کوئی وی۔ لیکن اے تاں جیڑھا مسئلہ ایڈیٹنگ کریسوں، ولا ویڈیو بھیجیسوں۔ لیکن ایکوں تساں لازمی آکھݨے، مہربانی کر۔ اے کمنٹ لازمی ݙیوݨے، اسحاق بھرا ݙیہدا رہندے اے وی۔ تے بھئی کھلا تھی تے کھڑا کر، گھٹی جا نہ کر ویڈیو وچ۔ ایویں گودا۔ تے بلاول بھرا، ٻہوں ہی مہربانی ہے تیری۔ بقایا کجھ دوستیں دے کمنٹ آئے پئے ہن، یار ویلا منڈا ایں کائنی، اوں کائنی۔ تے اینجھے وی دوست ہن، ماشاءاللہ انہیں the channel وی بݨیا ہویا ہے، جیڑھا کہ ساکوں کمنٹ کیتے پئے ہن، بھئی اساں بھائی جان ویلے منڈے کوں مل آئے سے، الحمدللہ با اخلاق بندہ ہے۔ تے اوندے ویوز کیتے ہن ݙو توں ترے یا پنج۔ سݨے ہوئے بھائی جان، میں کہ واقعی ڳالھ تیری صحیح ہے، ویلے منڈے کوں مل آیا ہوسیں توں۔ بس نیندر اچ یا خواب اچ ملیا ہووے تے ݙاڈھی ڳالھ ہے، میکوں نہیں لڳدی جو سامݨے تیکوں ملیا ہووے۔ تے جیویں کہ او با اخلاق ہن، ساکوں پتہ ہے پیا، کہیں کوں ساکوں گائیڈ کرݨ دی ضرورت کائنی۔ ایویں گودا؟ ایویں جی، پہلے سݨدے ہن، مزید پتہ لڳ ڳیا جو کیہو جیہا بندہ ہے۔ ہاں۔ تے انشاءاللہ جیویں اساں سرائیکی بھرا ہیسے، کوشش کرݨی ہے جتنا ساݙے یوٹیوبر بھرا ہن، چھوٹے یوٹیوبر، وݙے تے اونویں وݙے ہن سئیں، بقایا چھوٹے یوٹیوبر ہن، ہنیں نال محنت کرݨی ہے، ہنیں the video ݙیکھݨے، کمنٹ کرݨے، اچھے اچھے محبتاں ایویں ونڈیسوں تے اللہ پاک انشاءاللہ ساکوں لازمی کامیاب کریسی۔ ہے صرف ہک ٻئے دے نال تعاون کرݨ والی ڳالھ۔ ٹھیک ہے بلاول بھرا، ٻہوں ہی مہربانی ہے تیری یار۔ میں سوچیندا رہ ڳیا بھئی ویڈیو بݨیسوں، لیکن مصروفیات، کم، میں ڈگیاں دا کم کریندا، جیویں کہ تہاکوں ݙسائے سے پہلے وی۔ بس چھوٹے چھوٹے ٻال ہن گودا، روزی کرݨی پوندی ہے، دیہاتی ماحول والا کجھ ہوندا ہی حساب کتاب دا ہے۔ تے اے کھڑی ہے ساݙی موٹر سائیکل، اسپیشل اپݨا اسحاق بھرا کوں میں سݙوائے ڄل تے بھئی ویڈیو بݨاوݨی ہے۔ بلاول بنی گالا، جتنا وی سارے دوست ݙیہدے پن، ماشاءاللہ بلاول بھائی دیاں ٻہوں ویڈیو پیاریاں ہوندیاں ہن اور اچھے الفاظیں دے مالک ہن، با اخلاق بندے ہن، ٻہوں ہی پیارے ہن۔ تے تساں لازمی ویڈیو ݙٹھا کرو، میں آپ وی خود دلچسپی نال ویڈیو ݙیہداں۔ تے بلاول بھرا کوشش کریندا بھئی بلاول بھائی کنے پہلا پہلا کمنٹ میݙا پڄے، لیکن لیٹ لبیٹ ولا ہی تھی ویندی ہے۔ تے ویڈیو ݙیہدے مکمل ہیسے۔ اللہ پاک تیکوں سلامت رکھے، محبتاں ونڈݨ دا ٻہوں ہی ڈھڳ سارا شکریہ ادا کریندوں تیݙا۔ تے انشاءاللہ جیویں محبتاں ونڈیندے پیسے، ایویں ونڈیندے رہ ویسوں۔ تے جتنا سارے دوست ہن، سارے ویڈیو ݙیہدن، ہنیں کوں وی ریکویسٹ ہے، بلاول بنی گالا چینل کوں لازمی سرچ کرݨے تے گھنٹی دا نشان وی لازمی دباوݨے۔ گودا میکوں تھیندی پئی خوشی، ہݨ توں کجھ ڳالھ ݙسا۔ میں کیا آکھاں گودا، گودا میرا یوٹیوب چینل وغیرہ کجھ کائنی، صرف اختر بھائی دی محبتیں دی وجہ صرف اوندے نال وداں۔ باقی جتنی کوشش تھی سڳدی ہے، جتنی سپورٹ دی اپݨے طرفوں کوشش ہے، او کیتی ودوں اور کریندے ہوں۔ باقی تساں بھرا جتنی ہو مہربانی کرسو، کوشش کیتا کرو، اختر بھائی دی ویڈیو کوں ݙٹھا کرو، پوری واچ کیتی کرو، اونکوں ݙٹھا کرو اور لائک we کیتا کرو، کمنٹ وی چنڳے چنڳے بھیجا کرو، مہربانی ہوسی تہاݙی۔ مہربانی سئیں، مہربانی، اللہ پاک تہاکوں رکھے سلامت تے ملسوں ہک نویں ولاگ اچ۔ اڄ دا ولاگ اسپیشل بلاول بھائی دی خاطر بݨائے سے سئیں۔ ٹھیک ہے دوستو، ویلا منڈا اساں ای نہیں سے آہدے ایں ہے اوں ہے، لیکن سارے نظراں وچ ساکوں سارے یعنی کہ نظریں وچ انہیں دی کوئی وی او کائنی ویلیو۔ کیوں سارے نال جیڑھا انہیں کیتے یا انہاں دا پیو تھی ڳیا یا اپݨا رضوان تھی ڳیا، انشاءاللہ، انشاءاللہ ہنیں کوں وی اساں ہک ݙینہہ کامیاب تھی تے لازمی ݙکھاوݨے۔ ٹھیک ہے دوستو، کہیں کوں ملݨ دی کوشش نہ کرو، انجام تھیندا ایہو ہی وے۔ کہیں وݙے یوٹیوبر کنے ونڄو، یکے ماشاءاللہ ہکو جے کائنی، نہ کہ یکے کوں تربیت ایہا ملی ہوئی ہے۔ اے ول کم ظرف جیویں بندہ ہوندا نا، او اپݨی فطرت لازمی ݙکھیندن، اپݨی اصلیت ݙکھیندن۔ آسرا نہ کرو کہیں بندے دا، اپݨی محنت کرو، اپݨی محنت اللہ کریسی، انشاءاللہ دی کامیاب کریسی۔ اور یوٹیوب والے وی آہدن خود وی کوشش کرو ویڈیو ڈیلی دی اپلوڈ کیتا کرو، جیویں اساں گودا ہفتے دے بعد چا سٹیندوں یا جیں ٹائم ملیا، ٹھیک ہے بھئی۔ جݙݨ اپݨے کم نال مخلص نہیں ہوندا نا سئیں بندہ، ول اوندا کامیاب تھیوݨ ڈھڳ سارا مشکل تھی ویندے۔ تے جݙݨ اساں کم نال اپݨا مخلص تھیسوں، اپݨے کم نال ڈیلی دی ویڈیو سٹیسوں، ولاگ اچھے اچھے بݨا تے سٹیسوں، تے انشاءاللہ اللہ پاک ساکوں وی لازمی کامیاب کریسی۔ ٹھیک ہے دوستو، اللہ پاک تہاکوں رکھے سلامت، تے ملسوں نویں ولاگ وچ۔ اوکے، اللہ حافظ۔